شمئے جستانی پسو، ہما جست کہ مئے اسکالر، ہما جست کہ مئے نبشتہ کار، ہما جست کہ مئے بلوچ کواس کہ کاہنت مئے گدان مراگش ءَ، گدان ٹی وی ءِ تران مراگش ءَ کاہاں بہر زورنت و وتی ہیالاں درشان کناں۔ کجام مردمے ءَ را کہ ہمے بابت ءَ جستے بیتیں، ہمے بابت ءَ اگاں آئی ءَ کنفیوژن بیتیں، ہما جست کہ آئی سمجھ ءَ یا فہم ءَ مئیتیں، گڑا ہما مردم مارا گدان ٹی وی ءِ بزاں اے واٹس ایپ نمبر ءِ سرا کہ مئے اسکرین ءِ سرا ہست انت کہ بزاں +1 267 589 9882، بزاں 001 267 589 9882۔ دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یکین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاناں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ دروت ءُ درہبات۔ شرفمندیں اشکنوکاں، ہر جاگہ ءُ ہر جاگہ مارا شما اشکنگ ءُ گوشدارگ ءَ ات، شات ءُ گل بات ات۔ تران مراگش ماں گدان ٹی وی ءَ۔ گوستگیں مراگش ءَ انچو کہ ما وتی مراگش شمارا گوشت اور پیش داشت کہ تران، گدان ٹی وی ءَ را سالے سرجم بوتہ اور اے سالے سرجم ءِ تہا چے چیز کہ بوتگ اتاں، شما مارا دیستاں، شما چارت ءُ اشکت ءُ گوش داشتاں۔ الما مارا شمئے فیڈ بیکانی، مارا شمئے صلاح ءُ سوجانی ضرورت ایں۔ بلے ما تران مراگش ءِ نوکیں تہر ءِ تہا دیمتر ءَ اے ہبر ءَ ایر کنگ ءَ ہاں کہ شمئے جست ءُ شمئے جستانی پسو، ہما جست کہ مئے اسکالر، ہما جست کہ مئے نبشتہ کار، ہما جست کہ مئے بلوچ کواس کہ کاہنت مئے گدان مراگش ءَ، گدان ٹی وی ءِ تران مراگش ءَ کاہاں بہر زورنت ءُ وتی ہیالاں درشان کناں۔ کجام مردمے ءَ را کہ ہمے بابت ءَ جستے بیتیں، ہمے بابت ءَ اگاں آئی ءَ کنفیوژن بیتیں، ہما جست کہ آئی سمجھ ءَ یا فہم ءَ مئیتیں، گڑا ہما مردم مارا گدان ٹی وی ءِ بزاں اے واٹس ایپ نمبر ءِ سرا کہ مئے اسکرین ءِ سرا ہست انت کہ بزاں +1 267 589 9882، بزاں 001 267 589 9882۔ انچو کہ شما زانے کہ مئے تران مراگش ءِ بندات چہ بلوچ راجدپتر ءَ بوتگ ءُ مئے تران مراگش ءِ مول ءُ مراد ہمیش انت کہ بلوچ وتی جند ءَ بزاں، بلوچ وتی کلچر ءَ بزاں، بلوچ وتی زبان ءَ بزاں، بلوچ وتی ہستی ءَ بزاں اور بلوچ گوں زندمان ءِ ہستیں جاوراں وترا بگیشینیت ءُ وترا ہما قد ءَ بیاریت کہ گوں ہستیں دنیا ءَ گوں برابری ءِ حوالہ ءَ سفر بکن۔ بلے اے ہبر ءَ ما گیشیناں کہ تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آہانی وتی جندئیگاں۔ تران مراگش یک وسیلہ، یک گراؤنڈے کہ درائیں فیلڈ ءِ، درائیں تہر ءِ مردماناں کاریت ءُ ہمانی جند ءِ زبان ءَ ہیال ءُ ہبر کنگ ءِ ہما زانت کہ استیں شمارا سرپدی دئیگ ءِ، یک ایجوکیٹ کنگ ءِ ہاترا ہما کواس ءُ زانتکاراناں کاریت ءُ شمئے دیوان، تران مراگش ءِ مہمان ءِ رنگ ءَ اور شمارا تک ءَ آیانی علم ءُ زانت ءَ سرپد کنگ لوٹی۔ چونکہ مئے بندات بوتگ گوں بلوچ راجدپتر ءِ سرا، بلوچ راجدپتر ءِ سرا مئے بازیں نبشتہ کار، مئے گوشداروک ءُ چاروکاں مزنیں جستے راہ داتگ ات کہ ہما جستانی تہ چیزے جست ما گیشینتگ ءُ مرچی پدا ما دزبندی کرتگ اور جنجال کرتگ وتی دیدگیں کماش واجہ ڈاکٹر نصیر دشتی ءَ را کہ آ مروچیگیں مئے مراگش ءَ شمئے جستانی پسو ہاں داں۔ او اے جست گدان ٹی وی ءِ نیاں، اے جست ہما جست انت کہ مارا شہ مئے چاروک ءُ گوشداروکانی ہما آڈینسانی جست بوتگاں کہ آیاں ای میل ءِ ذریعہ یا واٹس ایپ ءِ ذریعہ کجام ذریعہ مارا راہ داتگاں۔ مروچی ما ڈاکٹر صاحب ءَ را جنجال کرتگ کہ ڈاکٹر صاحب ہمے جستانی بابت ءَ مئے راج ءَ را اور ہما مردماناں سرپدی دنت کہ آنی زند ءِ تہا ہمے مانگیشتگیں چیز کہ ہستیں، ہمائی ءَ راہ ءُ در گیجیتیں۔ منتوار واجہ ڈاکٹر صاحب کہ شما مارا شرف دات ءُ وہد دات۔ ما بندات ءَ ترا گوں یک جستے کناں کہ اے جست مارا کرتہ داد بلوچ ءَ۔ داد بلوچ یک ہسٹری نودربرے۔ آ گوشیت کہ واجہ شما انچو کتاب نبشتہ کرتہ، بلوچ ءِ بابت ءَ نبشتہ کنگ ءَ ئے، بلوچ ءِ ہسٹری ءِ بابت ءَ، راجدپتر ءِ بابت ءَ، یک بلوچ دوستی ءِ حوالہ ءَ شما نبشتہ کنگ ءَ ئے، شما وتی کتاباناں نبشتانکاناں بلوچی ءَ پرچہ نبشتہ نہ کنگ ءَ ئے کہ تنیگسی تک مئے بلوچ وتی انگریزی ءَ سرپد بوگ ءِ وڑا نہ یا آ قد ءَ نہ کہ ہر بلوچ انگریزی ءَ سرپد بہ بی۔ شما وتی کتاباناں بلوچی ءَ پرچہ نبشتہ نہ کرتگاں؟ ما بلوچی ءَ واجہ نبشتہ کنگ ءِ یک دو مسئلہ ہم۔ یکے وش انت کہ تاریخ ءِ نبشتانک کہ استاں، آہانی بازیں ٹرمینالوجی انت کہ دنگت آہانی بلوچی ٹرمینالوجی ءِ سرا مخلوقاں اتفاق نہ کتا۔ بازیں یا لفظ ٹہینتگ انت تو دگر گوشاں نہ، غلط انت۔ یکے و ایش انت۔ دومی ایش انت کہ منی جند اشتر ءِ زمانگ ءِ مردمے، ما ہمے کمپیوٹر ممپیوٹراں باز سستاں۔ و اے بلوچی ءِ حساب کتاب ءِ کاروباراں منی جند شہ پیسرا سرپد بوگا نہ انت۔ چمے وجہ ءَ چہ منی خیال ءَ منی جند بلوچی ءَ اشان ءَ نبشتہ کت کنگا نہ انت فی الحال، بلے ہر کس کہ لوٹیت، بازیں مردمے مئے بچک ورنا ہستن کہ آ انگلش ہم زاننت و بلوچی ہم زاننت و آ ہمے کمپیوٹر و حساب کتاب ءَ زبراں۔ آ اگاں ٹرانسلیٹ کناں منی کتاب ءَ، منا اعتراض نہ، بکننت وتی وڑا۔ جی، منوار واجہ داد بلوچ، شما بگندے شما سرپد بوت، شما اشکت کہ واجہ وتی جست ءَ را۔ دومی جستے واجہ مئے کنگا انت، مارا جاسم بلوچ ءَ راہ داتا کہ آ گوشیت کہ شما گوشیت کہ 3-4 ہزار سالیں، ہرچی کس ہزار سالیں کہ بلوچ بلوچستان ءَ آہتگ۔ بلوچستان زانا یک ویران و گیابانے بیتگ کہ ادا کس نہ بوتگ؟ اگاں بوتگ، گڑا کجام ٹک و قبائل مردم بوتگاں؟ نہ، بلوچستان ویران و غیر آبادیں جاگہے نہ بوتا۔ بازیں جاگہاں آبادی بوتا، مردم بوتگاں۔ بلے وہدے کہ بلوچ اتکگ انت تو لہتیں صد سال ءَ ادا نشتگاں، گڑا ایشاں ادا جہمنندیں مردمانی سرا غلبہ کتا و آہاں وتی دود و ربیدگ و زبان و ایشاں آہانی سرا مشتگاں، یا زبردستی یا پہ ولنگلی یا ان ولنگلی۔ ہما جہمنندیں مردم کے زی بوتگاں؟ جہمنندیں مردم ادا بوتگاں، پرچہ کہ بلوچ اتکگاں، تقریباً تو بہ سمجھ کہ زیادہ بلوچانی آہگ 1100 سال ساریا بوتا۔ اے دورانا چہ اے علاقہاں کہ انو سیبی و ڈاڈر و کچی و جہلاوان و اے علاقہاں ادا مختلف قسم مردم بوتگاں۔ سندھی ٹرائبز بوتگاں۔ و ادا بوتگاں ٹرکش ٹرائبز بوتگاں۔ و ادا جٹ بوتگاں۔ باقی مکران ءَ و رخشان ءَ ہم مختلف قسم ءِ مردم بوتگاں کہ آہانی تاریخ نوں گار انت۔ بازیں قوم و چیز کہ دگہ قومے کہ قبضہ کن، گڑا آ بازیں جہمنندانی تاریخ و حساباں گار کن، چونکہ 500 سال ساری امریکہ یورپین مخلوق کہ شتگ، ادا کہ تو نشتگے، ادا انگریزانی جاگہ نہ بوتا، اے دگہ اصلی مردم بوتگاں، بلے نوں تو گندیش۔ ہاں۔ مطلب تو گوشگ لوٹگے کہ ہم بلوچ کہ آہتا ادا ہمے ٹیم کہ آ کہ جہمنندیں مردم بوتگاں، ترکش ٹرائب بوتگاں یا کہ ایدگہ بوتگاں، یا کہ مکران ءِ تو انچو گوشے کہ بازیں بوتگاں کہ آیانی انو نام گاراں۔ تئی گوشگ ءِ مطلب ایش انت کہ بلوچ آہتا ایشانی، تئی گوشگ ءِ شامل بوتگاں۔ ہاں، تئی مطلب گوشگ ءِ مطلب ایش انت کہ اے سرزمین کہ آہتا بلوچاں آہتا ایشرا قبضہ، بلوچاں مائیگریشن کرتا، آہتا قبضہ کرتا، ایشانی اے قومانی سر جاگہ وتی کرتا۔ قبضہ نہ کرتا۔ آ قبضہ ءِ معنی کہ ما نوں استعمال کنگا، آ وڑ نہ بوتا۔ بلوچ اتکگاں مزنیں تعدادیا ادے مردمانا ڈومینیٹ کتا۔ آ ایشاں کہ جنگ و بجنگا مردمانا نہ گپتگ، قبضہ نہ کتا، زمین نہ گپتگاں۔ ادا اتکگاں 100-200 سالا ایشانی تعداد ہمینچو بوتا و ایشانی دود و ربیدگی حساب کتاب انچو ڈومیننٹ بوتگاں کہ بازیں آ درستیں تقریباً مخلوق گار بوتگاں۔ چہ آئیڈینٹیٹی توکا جذب بوتگاں۔ انچو کہ نو آبادیاتی سسٹم ءِ وڑا تو گوشگا ئے، انچو کہ فرض کن انو چین ءَ بازیں چائنیز آرگا ئے، بلوچ آبادی گار کنگا ئے، تو گوشے انچیں سسٹمے بوتا؟ مطلب، چین پہ زبردستی و پہ فوج ءِ زورا کنگا۔ ہاں۔ آ بلے منی آ اے فینومینا نہ بوتا، اے کہ امریکہ بوتا، اے ادا بلوچستان ءَ نہ بوتا، ادا صدے، 200، 300، 400 سال ءَ رند بلوچ ءَ تھرو پروسیس وتی دود ربیدگ، وتی زبان آدگہ مخلوقاں توکا شامل بوتگن تو آہانی آ ہم جذب بوتگن بلوچ سرا۔ نو ادے آدگہ درستیں جہمنندیں کہ مردم بوتگن، آہاں وتارا پدا بلوچ لیکتگ و انگا بلوچستان توکا بازیں منگول ٹرائب انت کہ نو بلوچ من تو گوشت نہ کنیں کہ منگول انت۔ بازیں سندھی ٹرائب انت، آ نو بلوچ انت و ما، مطلب تو گوشگ ئے کہ بلوچ رویہ ءِ مطابق انچو کہ ادا انونیں زمانگ ءِ تہا استاں بازیں سکھ انت یا کہ ہندو انت، شانگو آتکاں وتر بلوچ گوشاں، یعنی زور و جبر ءَ نہ بوتاں، یعنی رویہ نی مطابق چہ آ مرج بوتگاں بلوچانی تہا۔ تو مرج بوتگاں۔ اچھا جی، منواری جاسم بلوچ ءِ دگہ یک جستے استیں، ہمے آئی نبشتہ کرتہ رہ داتہ کہ مارا گوشگ بیت کہ مہرگڑھ بلوچانی آثار قدیمہ انت۔ مہرگڑھ 6000 سال پیسر یک بلاہیں ترقی یافتہ چنی بوتہ کہ یک راجے ادا بوتہ کہ تئی پٹ و لوٹ چی گوشاں کہ مہرگڑھ بلوچانی میراث انت؟ آیا بلوچ مہرگڑھ ءَ آباد بوتگ انت؟ اگاں نہ، اے ہم مارا ریپینگ بوگا انت۔ چہ مہرگڑھ 5000 سال تا 7000 سال سیولائزیشن ءِ حصہ انت۔ آ زمانگ ءِ سیولائزیشن بوتا موہنجو دڑو ءِ سیولائزیشن، اودا ادا بوتا سومیرین سیولائزیشن، میزوپوٹامیا ءَ سومیرین سیولائزیشن بوتا، ادا بوتا موہنجو دڑو ءِ سیولائزیشن یا انڈس سیولائزیشن۔ مہرگڑھ ہما سیولائزیشن ءِ حصہ ہی بوتا، انچو مہرگڑھ بوتا، نال بوتا، کولواہ بوتا، ادا دشت ستکگیں ڈور بوتا، سیستان ءِ شہر سوختہ بوتا، اے یک زمانگ ءِ سیولائزیشن بوتگاں، انٹرلنک بوتگاں۔ اور اے 5000 تا 7000 سال ساری ئیگاں۔ اے دوران ءَ اے علاقہ ہم بلوچ نہ بوتا۔ زور یکی زبردستی بلوچ کن مارا اعتراض نہیں، بلے ایشیں کہ اے اگاں بوت کن گڑا اے انڈس سیولائزیشن ءِ حصہ ہی بوتا مہرگڑھ، چو کولواہ، چو نال، و اے گوں سومیرین سیولائزیشن ءَ ہم عمریں سیولائزیشن بوتگ۔ من وتی پٹ و لوٹ توکا ما ہچ جاگہ نیستگ کہ بلوچ 7000 سال ساری یا 5000 سال ساری ادا بوتگاں یا بلوچ سندھی سیولائزیشن ءِ حصہ بوتگاں۔ بلوچانی وتی سیولائزیشن ءِ، سندھیانی وتی ایں۔ ما وتارا گوں سندھیانی سیولائزیشن ءَ چیا ہور بکنیں؟ کن موہنجو دڑو بوتا، اے مطلب مہرگڑھ ایشی چہ باز کوہنتر بوتا۔ نو تو گوشے کہ اے زمانگ ءَ بلوچ ادا نہ بوتگاں؟ مہرگڑھ و موہنجو دڑو تقریباً یک حساب کتاب بوتگاں، سر و زیر بوتگاں۔ بازیں ایشانی فرقے نہیں، بعض مردم گوشی کہ یکیں سیولائزیشن بوتا۔ مہرگڑھ ءِ یا نال ءِ یا کولواہ ءِ او موہنجو دڑو ءِ۔ بازیں مطلب ہمے ہسٹورین گوشاں، ہمے گپ نبشتہ انت۔ فیس بک والا نہ گوشاں، ہسٹورین والا گوشاں۔ تو نبشتہ کرتا، اے جست مارا کرتا، ہمدل، ہمدل۔ ایشی، ہمدل، ہمدل۔ ہمدل، ہمدل۔ ہاں، ہمدل، ہمدل نبشتہ کنگا ایں کہ ہمل وتی سرڈگار، آئی تئی مچنر گوش داشتہ گوستگیں تران مراگش ءَ را گوشی کہ ہمل کلمتی وتی سرڈگار ءِ سرا بوتہ، وتی زرے سرا دومی مردمانی دیم ءَ داشتگ۔ تو چون گوشے کہ ہمل دزے بوتگ، قاچاقے بوتگ، آ وتی زمین ءِ سرا درآمدانی دیما جنگے کرتہ تاکہ مرتگ، شہید بوتگ؟ کجام مردمانی دیم داشتہ؟ ہمے فرنگیانی کہ گوشن کہ آتکگ۔ ما ادا وتی کتاب ءِ واسطہ کہ ادا لائبریری پٹتگاں، کتاب پٹتگاں، پرچہ کہ ما ہم ہمے لوڑی ءِ شعر گوش داشتہ کسانی ءَ۔ من ادا اتکگاں، من کہ بلوچ تاریخ ءِ سرا کتاب نوشتہ کنگ ءَ چین کو، من پٹ و لوٹ کتہ مختلف کریکٹر و چیزانی۔ ما ادا ہچ کتاب توکا نہ پرتگیزیانی کتاب توکا، نہ انگریزانی کتاب توکا، نہ عربانی ٹرانسلیٹ کتگیں کتاب توکا، نہ ایرانیانی کتاب توکا ہمل نامیں مردم دیستہ۔ اچھا، تو نہ، بلے چونکہ بلائیں شعرے بوتا، ہمے شعر انگریزاں پدا ریفر کتا، انگریز سی I D و فوجی کہ اتکگاں دا بلوچ تاریخ نوشتہ کتا، گوں شعر جمع کتا، ایشاں ہم ہمے شعر نوشتہ کتا و ہمے شعر سرا وتی کتابانی توکا نوشتہ کتا۔ چمیشا ما ہم مزنیں جست پرسے و کتاب پٹکائی کو، ما ہچ کتاب توکا پرتگیزیانی گھنٹہ گھنٹہ یہ گپانی ریکارڈ ہستے۔ کجام کمانڈر کجا شتا، کجام بوجی کجا شتا، انچو زر خرچ بوتا، انچو کمائنتگی، اے لوڈ بوتگاں، اے پیسنجری بوتگاں، اے کلات بستا، ایشی انچو زر خرچ بوتا، ایشی انچو مزدور بوتا، ایشی انجینئر کے بوتا۔ ما حمل نامیں مردم نہ دیستا۔ دومی دیتا یک دو بلوچ کہ ہدا اللہ بخش نامے نے یا ہدا بخش نامے نے، آہانی ترجمان بوتا پرتگیزیانی۔ دگہ یک دو نام ہمے کہ پرتگیزیاں ہمے دو جمپ ءِ سرا کلات بستا مسقط ءَ، ایشانی مزدور بوتگاں و ہمے کوسٹ ءَ دگہ کلاتانی مزدور بوتگاں، آہانی مزدورانی توکا بلوچانی نام ہستیں۔ نام انچیں نہ کہ مردمانی بلوچاں۔ باقی دگہ من نش کتا، نہ ونتا۔ ما ہمی جستر کہ تو گوشے کہ من نہ اشکتا نہ ونتا، ہمی جستر دگری کرتا شاہنواز بلوچ ءَ۔ آ گوشی کہ 1666 ءَ چہ زمانگ ءَ چہ بگر تاک ہما زمانگ ءَ ہرچی کہ برٹش کالونیل رائٹراں حمل ءِ بابت ءَ نبشتہ کرتا، ایشی ءَ چہ علاوہ بلوچ کلاسیکل شاعر جان رائٹر چہ دروگ ءِ بندگ ءِ فائدہ نہ نا، ہشکیں گپ مجاں۔ کجا رائٹر حمل ءِ بارہ ءَ ہر کسا نبشتہ کتا، ہمیں شعری کہ ہستیں۔ ہاں، ہمیں گوشگ کہ کلاسی ہمیں کہ سیاڈی ایشاں بلوچستان ءِ کہ تاریخ نبشتہ کتا، ایشاں ہمیں شعر ریفر کتا۔ اے حمل ءَ چہ بعد ءَ کہ تو مہلوک گوشے کہ شعر ءِ مطابق پرتگیزیانی دور ءَ گیں، ایشاں اے پرتگیزیانی دور 1650 ءَ کٹتا۔ پدا ہمے مشن ءِ سرا کہ بلوچی کلاسیکل شاعری کہ ہر کجا کہ نبشتہ بوگا انت، ایران ءَ، بلوچستان ءَ یا کوہ سلیمان ءَ، اے مغربی بلوچستان ءَ گوشگا اوں کہ اود ایران ءِ قبضہ ءَ انت۔ پدا لانگ ورتھ ڈیمز ءَ وتی کتاب ءِ تہا گوشیت کہ چاکری دور ءِ ہرچ شاعری کہ آہتگ در پیور آں، یعنی خالص آں، آہانی تہا چشیں ملاوٹ نیست انت۔ پدا حملی دور اور چاکری دور ءَ چشیں فرقے نہیں، مطلب منی خیال ءَ چاکر 1884 ءَ سرداری زرتگ۔ ریپیٹ کنگ ءِ فائدہ چی؟ من گوشاں ہمے شعر انت۔ لانگ ورتھ ڈیمز ءَ اے ریکارڈ کتگ۔ نہ، نہ، جست مسئلہ ایش انت کہ آ پدا گوشگا انت کہ اے درہیں چیزاں، درہیں جاگہاں حمل ءَ یک ہیرو ءِ کرد ءَ دیم ءَ آرتگ، کس ءَ چاکا چاک ءُ دزی نہ گوشتگ، گڑا تئی سورس چی انت کہ تئی جتائیں تھیوری یے؟ کہ چونکہ ہسٹری ءِ کتابانی توکا حمل ءِ ذکر نے، نہ انگریزانی ہسٹری ءَ، نہ پرتگیزانی ہسٹری ءَ، نہ عربانی ہسٹری ءَ، اے زمانگ ءَ نہ ایرانیانی ءَ۔ چمیشا ہمے شعر ءِ بنیاد ءَ کہ اگاں ما شعر ءَ باور بکنیں، گڑا مردم اٹکل جت کن کہ پرتگیزیانی کتابانی توکا نبشتہ ایں و انگریزانی ءَ کہ آ کہ ادا اشانی بوجی اتکگ انت، اشانی کارخانہ بوتگ انت بندر عباس ءَ یا گلف ءَ، اشانی بوجیاں مال برتا چدا چہ یورپ ءَ، یورپ ءَ چہ مال آورتا۔ یک دو گروپ بوتگاں دزانی، ایشان توکا عرب، ایرانی و بلوچ، اے سئیں گروپ مان بوتگاں۔ ایشان گوشتگیش پرتگیزیان گوشتہ ناتکی۔ و ایشان مزنیں آپریشنے کتا ہمیں ناتکی دزانی خلافا۔ ایشان یک جاگہے ہستیں مسقط ءَ کلہت۔ اے درندا سوتکا ہم معلوم بوتگ کہ دز ہمدا وتی مالاں ایر کناں۔ درندا پسنی سوتکا و بازیں وھدے راس الخیمہ اشاں ہمے دزانی رندگیری کتا۔ پدا پرتگیزی 1650 ءَ انگریزاں کشتگ انت چہ گلف ءَ۔ 1650 ءَ چہ رند انگریزاں ہم دزانی حوالہ داتگ کہ ادا دز است۔ آ دزانی نام اشاں گوشتگ کہ ہمے قاسمی دز بوتگاں، القاسمی ٹرائب ءِ دز بوتگاں۔ آہانی، اشانی توکا ہم نہ پرتگیزیانی دزانی اکاؤنٹ ءَ حمل ءِ نام ءَ، نہ انگریزانی ءَ، بلے اگاں یکے دل نہ سگی بلوچے ءَ کہ ضرور حمل نامیں مردمے بوتگ، گڑا آ ہمے گروپانی توکا، دوئیں گروپانی توکا یکے بوتگ، یا انگریزاں جتا یا پرتگیزیاں جتا، ایشیانو پدا رندا یکے پٹ پول بکن۔ ہمے سنگت ءِ جست ءِ پدا ایش انت کہ آ و ہما سورس، آ گوشے کہ آ کہ حملی بارے گپ جن، ہما شعر ءِ سورس ہست انت، بلے تو یک ایش کہ تئی ہما کتاب کہ نبشتہ بوتا، اے گپاں کہ تو ٹی وی انٹرویو جنگا ئے، اے گپ تئی کتاب ءِ توکا مان نہ آں، اور دومی ایش کہ تئی ہما سورس و ریفرنس چی تو کتاب ءَ انچیں بے بنیں چیز مان نہ کناں نا، کتاب ءَ تو ہما چیز ءَ مان کنئے کہ آئی ءِ سورس ہست انت۔ من وت ہمل نام نیست ہچ جاگہ، اے تاریخی کتاب توکا۔ من صرف ہمے گوشتگ کہ چونکہ بلوچ گوشن کہ ہملا ادا پرتگیزانی خلافا گپ جتا، چمیشا بوت کن کہ ہمل ہمے پرتگیزی دزانی خلافا جنگانی توکا جنگ بوتا و ہمے دزانی گوما گور بوتا۔ دگہ ہمل ما نش کتا کہ ہمل جنگ کتا پرتگیزاں۔ اے مطلب ایش یا جنگی بہ بی، پرتگیزیاں یا انگریز گلفا کہ بوتگاں، ابا آہاں ہر چیز ریکارڈ نبشتہ کتا۔ آہانی بوجیانی ریکارڈ، آہانی کمانڈرانی ریکارڈ، آہانی فوج موومنٹ ریکارڈ، آہانی جنگ و بجنگ ریکارڈ، آہانی ٹپی بوگے، آہانی مرگے، شن توکا ہمل نام مان نی۔ من چہ کجا بیاراں پہ یکے وش کنگ واسطہ وتی کتابا بلکانے گوما وی وڑ نہ بی۔ نہ، گڑا دومی نیمگا ایشی کہ دومی نیمگا پد پر ما ہم گڑا ہمے کتابا لکھی مگو من نہ بی۔ نہ، نہ، دومی نیمگا ایشی کہ گڑا تو یک ایشی کہ تو ہملی نام نہ دیستا، تو ہملی مطلب ترا ہچ سورس نیستا، گڑا دومی نیمگا ایش ہوں یک اندازہ ای کہ ہمل کاچاکی بوتا گوں، دزاں گوں بوتا گوں، ایشی ہوں سورس نیست۔ اگاں بچار، پرتگیزیاں نام نہ گپتا، انگریزاں نام نہ گپتا، ایشن کتاباں نے، تاریخاں نے، عرب کتاباں توکا نے، ایرانین کتاباں توکا نے، بلوچ گوشاں ہمل ہستیں گڑا ہمل کجا بوتا؟ ہمل ہستیں گڑا ہمل ہمے کاچاکن کہ تو ہمراہ بوتا، دگہ جاگہ و نے۔ یا ہمل دگہ ملکی بوتگ و آئی ملک زلزلہ چپی بوتگ و ہر چیز گار ہیں۔ آنو پدا شما جست پرس بکنے۔ تری بگیج۔ جوان ہے۔ یک دگہ ہمیں چنے سر دگہ یک سنگتی جستا ہیں کہ دگہ ہمیں سنگتی جستے منی خیال دومی کنگا انت کہ دگہ کہ تو دادشاہ بابت نبشتہ کرتا۔ بالکل۔ کہ وتی کتاب ء تھا کہ آئی لوگی مسئلہ آرتگ و ڈسکس کرتگاں۔ چو اگاں پچارے گڑا بازیں کردار بوتگاں، بازیں ہیرو بوتگاں، اگاں پیغمبر ء گوں گسے مردم ء ٹسل بوتا، ایدگہ مردمانی گوں بازیں اے شخصی ذاتی مسئلہ مسائل بوتگاں۔ آیا وتی ہیرویانی ذاتی مسئلہ آناں دیما آرگ و قومی مسئلہ جوڑ کنگ و پدا آیانی کردار کشی کنگ راج دوستی زانگ بی؟ نہ، اے ذاتی مسئلہ نہ ابا۔ انو ترا کی گوشی کہ بھئی تو نصیر ء زانے؟ تو گوشے، ہو، من نصیر ء زاناں، کتابے نبشتہ کتا، دشت ء مردمے، لندن ء۔ یکی اگن جست کن کہ دادشاہ کئے؟ من چے بگوشاں؟ من وہ ضرور پٹانی، پولانی کہ بھئی دادشاہ کے بوتا؟ دادشاہ چے کتا؟ دادشاہ گوں للک جتا گوں ایران ء فوجی دا کپتگاں دمبا، آ تتک شتا لاشاریانی پناہ، لاشاریاں پناہ داتا۔ چاودا چہ آئی شتا تقریباً 200، 200 ء گیش مردم بلوچ جتا۔ ما 14 سال توکا۔ دادشاہ تو شے؟ من نہ گوشاں، مخلوق گوشی سجے مردم ء کشتی۔ مطلب تو کہ گوشگا ہے، تو کہ گوشگا ہے تو پٹو لوٹی و کرتا نا، ریفرنس تر سورس و ہے نا۔ بازیں 10، 15 مردم جست کتا، آہاں کہ ہما زمانگا بوتگن تو آنی مردم بوتگن۔ دو مردم، دو ایرانی یا گجر کشگ ء گپ ء۔ 14 سال ء دادشاہ صاحب ء 200 ء چہ گیش بلوچ کشتا و دو ایرانی گجر سپاہی کشتا۔ ایشانی وجہ چی بوتا کشگ ء اے بلوچانی؟ بلوچانی کشگ ء اے بوتا کہ اے مرد مڑتگ گوں علی شیرانیانی سردار علی خان ء گوں۔ علی خان ء اے سپاہی بوتا، سردار علی خان شیرانی ء۔ دادشاہ و دادشاہ ء برات۔ اے دادشاہ ء پت گوں علی خان ء سیادی کہ ہنی میتگ ء معتبر بوتا، زمینی ء سر، مچی ء سرا مڑتگاں۔ آئی گوشتا اے مچ منی حد ء سرا ایں، آئی گوشتا مچ منی حد ء سرا ایں۔ ہمیشی سرا جھگڑا بوتا، اے مرد شتگاں سردار کرا علی خان شیرانی ء گا کہ واجہ تئی سیادیں، ایشیا اے بنیں مچ مئے آپ زمین سرا ایشیا وتی کتا۔ گڑا آئی گپ گوشتا، ایشی گپ گوشتا، فیصلہ کتا وتی سیاد حقا، سیاد میتگ معتبر بوتا۔ گڑا ایشاں ہمودا وتی تپنگ داتگاں سردار شیرانی ء را کہ نوں ما تئی لانک بند نہ ایں، تو مئے حقیں مچ داتا وتی سیادا را۔ اے گپ چمدا چست بوتا۔ چمدا چہ پدا ہمے سردار علی خان شیرانی ءِ ہمے سیاد ءَ ایشی ءَ را تنگ کنگ ءِ واستہ، بدنام کنگ ءِ واستہ ہمے مردکوئی، بچکوئی للک نامیں نے راہ داتا ایشی ءِ گس ءَ شپ ءَ۔ سہب ءِ سرا اتک ءَ پد کرتا کہ منی گس ءَ اے مرد ءِ پد ءَ۔ ایشی جنین ءَ را جست کتا، جنین ءَ گوشت، من نزاناں، من واب بوتگاں، ہمیشی سرا جنین کشتا، پدا شتا، معلوم بوتا کہ نہ، اے دروگی بوتا، ایشی ءَ پدا شتا، ہمے للک مسکتا شتا جتا، للک تتکا۔ آ کہ واپس اتک چہ مسکتا، نوں اے مردماں سے عرضی داتا کہ ایشی للک کشتا، ایشی بگرے۔ ایشی ءَ چہ مرد تتکا شتا، سردار لاشاری ءِ باہوٹ بوتا۔ مردم و خاندان زرتگن لاشار باہوٹ، لاشاریانی و شیرانیانی وت ما وت جنگی بوتا، ناراضگی بوتا۔ نوں اے مردا شتا گو چا شیرانیانی علاقہ شتا گو علی خان شیرانی و آئی مزدور و بزگر و سیاد و وارد ہرچی دپا کپتا کشتا گو اتک شیرانیانی، لاشاریانی جاگہ۔ علی خان ءِ مردماں چہ ابید انچو کشکانی 10، 14 سال، 11، 14 سال درمیانا ایشی بازیں دگہ مردمے ہم کشتا۔ آئی ءَ اے کشتگاں، من نزاناں کجام بلوچستان ءِ آزات کنگ ءِ واستہ کشتگاں یا آئی ءَ زانتہ بلوچستان ہستیں یا نیستیں، آئی ءَ نوں پدا ہمے مردم بہ پٹ انت۔ یا اے گڑا من وا ایشی ءَ را ہیروئی کت نہ کناں، اگاں دگری ہیروئی کن منا اعتراض نے، سر شمانی بکن۔ جوان ایں۔ یا ہمے مشن ءِ سر، ہمے جست ءِ سر پد گاجیان رند تئی یکی وشک کتاب ما، منی کرا استیں، پی ڈی ایف شکل ءَ ما وت بھی چا۔ مہربانی کن شما کتاباں بوان ات۔ ما ونتگ، مطلب، بلے یک چیزی من دیستگ کہ اشتر ریفرنس تو نہ داتگ ات، اسپیشلی می کہ دادشاہی پوائنٹ ءِ سرا ہچ چوشیں ریفرنس نیست کہ تو اے گپان مطلب شکے اشکتگ یا فلانی۔ خاندان گندگ نہ بی، ہرچی کشگ بوتا، گار بوتا پدا۔ آ دگہ مرد کہ بوتگاں، ما آہانی چین کتگاں، بلے آہاں گوشتہ، مئے نام ءَ مہ دے، اگاں شما لوٹیں، شما نام ءَ دینت، زندگاں، سویڈن ءَ، لندن ءَ نشتگاں۔ اچھا، جوان ایں۔ گاجیان رند گوشی کہ دشمن مدام وتی ہرابیاں دیما، دشمن مدام تئی ہرابیاں دیما کاریت۔ انچو کہ ما گندگا ایں کہ اگاں عربانی دیما بلوچ ءَ مزاحمت کرتا، گڑا عرباں پدا بلوچ ءَ را دز گوشتگ۔ اور ہنچو کہ پدا ایشی یک مثال ایشی کہ تنیسی تک تئی دہ کورس ءِ لٹریچرانی تہا، مطلب، بلوچ ءَ را پنجابی ءَ یا کہ ایشاں ہمیشانی وجہ چہ ایشرا گتا دز گوشتا اور گوشگا انت۔ دومی پدا گوشگا انت کہ یکی و انگریزانی لٹریچر ہم سرا ڈول بد ہیں۔ پدا عربانی ہیں کہ آیاں ہر وہد بلوچ ءَ را دز و ڈنگ و یا کہ ہمے ہیروئنی کردار کشی کتگ۔ تئی اے ڈولیں تیوری کہ تو دیما کارگا ئے، آیا اے ہمایانی یک سیریز ہے نہ کہ تو ایشر دیما برگا ئے؟ دے ہیرو آئیے، بلکہ گاجیان رند ہیرو بھی دادشاہ عمل منی نہ۔ ما پر پٹ و پول و پہ نوشتہ گزشتہ کناں، جست و پرس کناں۔ من خواہش مطابق کسی گا نوشتہ کت نہ کناں۔ اگاں آ دادشاہ گاجیان رند ہیرو ہیں، ہیرو ہیں، بی بی، منا چی؟ دومی پدا اے ہمے جست کنگ ءَ کہ حمل ءِ بابت ءَ و دادشاہ ءِ بابت ءَ کہ تو ہرچی نبشتہ کرتگ و گوشتگ، اے کالونسٹانی سوچ ایں۔ کالونسٹ، مطلب، کالونسٹ اے ہما کہ کالونیزم، کالونیسٹانی سوچ ایں کہ پرتکا یہ سسٹم ءَ را کالونائز کنا اور قوم ءَ را، آئی مزاج ءَ را، آئی نفسیات ءَ را، آئی کلچر ءَ را چون مطلب ڈسٹرائے کنا، تباہ کنا۔ حمل و دادشاہ مئے کلچر ایں، گڑا مئے وہ کلچر شتہ گار ایں۔ نہ، گوش در۔ دادشاہ مئے کلچر ہیروئن و حمل مئے ہیروئن، ما پہ ما خدا جند ایں۔ گڑا سوال ایشی کوسچن بچن جست ءَ مکمل گوش در ایشی کہ آیاں ہمے کہ مطلب آئی گوشگ کہ ہمے کالونسٹانی سوچ انت کہ آیاں ہمے کار کرتگ کہ تئی پجار ءَ را ہلاس کرتگ اور تئی شری۔ پجار دادشاہ نہ ایں، منی پجار حمل نہ ایں۔ منی پجار بلوچ ءِ اصلی ہیرو آں۔ اگاں مئے روبرکتی بلوچستان ءَ ہیرو ہستن، گڑا سردار جیئند خان ایں، سردار بارکزئی ایں، سردار جمعہ خان ایں، او ایدگہ بلوچاں کہ بازینے کہ ملاہاں جتو کشتگاں، شاہ ایران ءَ جتو کشتگاں، آہاں پہ بلوچ ءِ نام ءِ سرا وتی جان داتا، وترا قربان کتا، آ منی ہیرو آں۔ ما دوز و ڈونگ وتی ہیرو نہ کناں، مئے ملک ءَ دوز و ڈونگ دگہ بازیں ہستیں، پرچا ما ہما ہیرو مہ کناں؟ یک گپے گوشگ کہ تو گوشے کہ عموماً اے مردم کہ دادشاہ ہیں یا کہ حمل ہیں، ایشانا مئے نیشنل ہر کس کہ قوم پرستیں آیاں دیما آرتگاں۔ بلے اے و ہما زمانگ، اے و برٹش ءِ زمانگ ءَ قوم پرستی نہ۔ پرستیں قوم پرستاں نہ ابا، قوم پرستانی یک سیکشن یا ہما وہدی ہم مردماں گوشتہ مکن چو، دزانا ایرو مکن۔ بلے لہتیں گوشتہ نہ ضروری ایں، مئے مردماں، مئے ورناہانی چین کنگ واسطہ ہما ہدنگ سے چپیں چیلکاں گٹا ہمیگا۔ جی، نوں ہمیشی سرا نوں آخری جستے کہ ممتاز خالق ءِ کہ ایشی آتک ہمو ایشی جست ممتاز خالق۔ ممتاز خالق، بلے۔ جی، ممتاز خالق جست کنگ ءَ کہ شما تو اسپیشلی ڈاکٹر نصیر صاحب، گوشی کہ شما وت دشتی ئے۔ آؤ۔ شما حمل ءَ اے ہاترا ایر جنگ ءَ کہ شاعری ءِ تہا آئی مطلب شاعری ءِ تہا بازیں شگاناں کہ دشتیانی نام آیاں۔ پمیشکا شما تاریخ ءَ کنٹروورشل کنگ ءَ ئے۔ اگاں حمل دزے قاچاقے بوتگ، گڑا شمارا پہر کنگی ایں کہ شما حمل ءِ ہمراہ نہ بوتگ او نا؟ نہ، اگاں بوتگے نہ بوتگے، اے و گپے نہ، اے و چورگی لٹکی گپے، شریں سوالے بکن۔ آ گپا گوں ایشی تعلق چی منی ہسٹاریکل حساب کتابا؟ دشتی اگاں بے دلاں و بے دلاں تو بہادر کت نہ کنے۔ ہاں، ہمے جست ءَ کنگ ءَ گوشی کہ مے بی تو شما وتی دشتیانی ہمے حوالہ ءَ ہمے چیزاں زرتگ اور حمل ءَ ایر جنگ۔ سلیں لٹکی جست مکن شمس، تو بر سلامتی مردم ئے۔ سیدھیں گپ۔ نہیں، جست ءَ مخلوقاتانی نا۔ یکی پد دو سلیں گپ جن تو پدا ریپیٹ کنے، منا جست کنے۔ من پد دومی گپ پد ہمیشہ بھی کنگ ءَ کہ دومی گپ ہمیشہ کہ مطلب ایش، یکی ایش دومی پدا ہما شعرانی جند بھی شما بدل کرتگ انگو کہ حملی ہمراہ بے دلیں دشتی بیتگاں، حملی ہمراہ بے دلیں جدگال۔ نہ، بلے شعر کہ استیں لوڑیاں ہرچ وڑ کتگاں، آ صحیح کنگ لوٹاں۔ لوڑیاں ہر یکے شعرانی توکا 10 10 20 20 گال پیک کتا، 10 10 20 20 گال کشتا۔ نو اے ضروری انت کہ بلوچی شاعری ءَ اصلیں شکل ءَ آرگ لوٹگ ضروری انت۔ یکے منی کنہ شر، توئی کنہ شر، یکے را کنگی انت۔ جی، منتوار واجہ، مرچیگی مئے ہمے جست کہ مئے شرفمندیں گوشداروکاں، چاروکاں کہ مارا کجام نہ کجام وڑے راہ داتگاں، تو مرچیگی مئے دیوان ءِ ترا ہمے جستاں ما واجہ ڈاکٹر نصیر صاحب ءِ دیما ایر کرتاں کہ ہمے جستاں گوں شمئے جندے الفاظ گوں جندے زبان ءَ ما ایر کرتاں اور آئی شمارا وتی رنگ ءَ پسو داتاں۔ منی ہیال ءَ ما دلجم آں کہ شما اوں دلجم بوتگ وتی پسوانی سرا۔ اگاں کسے ءَ را جستے کنگی بیت، چہ کجام نبشتہ کاری ءَ، کجام زانتکاری ءَ، گڑا شما مئے اسکرین ءَ داتگیں واٹس ایپ نمبر ءَ چہ اوں مارا وتی جست ءَ راہ دات کرت کنے کہ ما چد ءُ بعد نوں ہمک جست، شمئے جستانی پسہ ءِ سرا تران مراگش ءَ یک دگہ مراگشے ایر کنگا ہاں۔ وہد ءُ پاس ہمدا آسر بوگا انت۔ دیوان ءِ زندگی شمئے وش بات۔